بسم الله الرحمٰن الرحيم سورة داستان ٿيو. ديک م تون سين تن، جي مجازياڻيون منهن ۾، ڪين سڃاتو سپرين، نهاري نيڻن، پرين سي پسن، ٻيئي جني ٻوٽيون. ديک م تون سين تن، جي مجازياڻيون منهن ۾، اهي جيڪي ظاهري، مجازي، محبت واريون جيڪي اکيون تنهنجون آهن، انهن سان تون هي نه ڏس. ڪين سڃاتو سپرين، نهاري نيڻن. اهو محبوب کي اکين نهاري ڪونه سڃاتو ڪونه. پرين سي پسن، ٻيئي جني ٻوٽيون. اهي محبوب اهي ڏسنديون جيڪي ٻئي اکيون بند ڪرڻ يعني خيال ۾ هڪ جا ڪرڻ يا ميڊيٽيشن، مراقبو، انهيء حالت ۾ ئي جيڪو آهي سو پنهنجي محبوب کي ڏسي سگهبو. پوريون پرين پسن، اپٽيان ته انڌيون، وڃو روز رسن، حبيباڻي حجري. چئي ٿو پوريون پرين پسن، اکيون بند آهن ته محبوب ڏسن پيون، اپٽيان ته انڌيون، کوليان ٿو ته انڌيون آهن، معنيٰ ان کي محبوب نظر ڪونه پيو اچي، ٻيو گهڻي ڪن گوچر نظر اچي پيو. وڃو روز رسن، حبيباڻي حجري. اکيون پورڻ سان ڇا ٿو ٿئي، منهنجون اکيون جيڪي آهن سي روزانه محبوب جي حضور مان وڃو ٿيو اچن. حبيباڻي حجري، ڪيان اکين اوتارا، پرين جي پاران، رات رڱجي آيون. حبيباڻي حجري، محبوب جي حضور ۾، ڪيان اکين اوتارا، هاڻ منهنجي اکين جو گادو اتي پنهنجا آستانا ڪري ڇڏيا آهن. پرين جي پاران، محبوبن جي طرفان، رات رڱجي آيون، راتون ٿي لال ٿي آيون آهن. رات رڱجي آيون، پاران پرين جي، سيڻ ڦڪنديون سي، مورت جن جي موهيون. رات رڱجي آيون، رات لال ٿي آيون، پاران پرين جي محبوبن وٽان، سيڻ به ڪنديون سي، اهي دوست يار به اهي ئي ڪنديون، مورت جن جي موهيون، جن جي صورت هنن کي مست ڪري وڌو آهي. مون کي ماء مجاز، پڃاري جيئن پنجيو، هٿن ڇڏي هاج، ويئي سار سندن مان. مون کي ماء مجاز، اي منهنجي ماء مون کي هن مجاز پڃاري جيئن پڃيو، پنجيو، جيئن جو پڃارو ڪپهه کي ذرا ذرا ڪندو آهي، مون سان به محبوب ائين ئي ڪيو آهي. هٿن ڇڏي هاج، هاڻ هٿن مان اهو ڪم ڪار ڇڏائجي ويو آهي. ويهي سار سنڌن مان، عضون مان طاقت به نڪري وئي آهي. ماريندوئي مجاز، گهڻي ٿوري ڏينهڙي، هٿان ڇڏ م باز، هاري حقيقت جو. صلاح ٿو ڏي ته ماريندو ئي مجاز، اهو مجاز توکي ماريندو، گهڻي ٿوري ڏينهن، ڪنهن به وقت هٿان ڇڏ م باز، شڪار ڪندڙ باز، شڪار ڪندڙ پکي آهي، چئي ٿو هاري، اي نادان، حقيقت جو، سلوڪ جي منزل آهي حقيقت، چئي ٿو انهيء جو جيڪو آهي سو باز جيڪو آهي هٿان نه ڇڏ، معنيٰ اها شيء جيڪا آهي سا مجاز کي ڇڏي تون حقيقت اختيار ڪر، ان جو مقصد اهو ٿيو. حقيقت هڻي منهنجي جان جدا ڪي. هيڪو پساهه پرينء ري سگهان تان کڻي، ڌڻي ۽ ڌڻي اچي رهيو روح ۾. هاڻي جنهن مهل حقيقت ۾ هي آيو آهي ته چوندو حقيقت هڻي منهنجي جان جدا ڪئي، يعني حقيقت هڻي مون کي منهنجي جان کي فنا ڪري ڇڏيو آهي. هيڪو پساهه پرينء ري سگهان تان سين، محبوب کان سواء ڪو به دم منهنجو نٿو گذري. ڌڻي ۽ ڌڻي اچي رهيو روح ۾، هاڻ منهنجي روح ۾ ڌڻي آهي، بس الله پاڪ ئي آهي هر وقت. پساهه سين پسان پرين، ساهه سين سڃاڻان، اهي ئي ٻٽاڻا اچي رهيا روح ۾. پساهه سين پسان پرين، پساهه ۽ ساهه، ساهه آهي اندريون دم، پساهه وري پويون دم. جيڪو دم اندر ٿو وڃي، اهو ساهه ٿيو، جيڪو اتي اندران ٻاهر ٿو اچي، اهو پساهه ٿيو. چئي ٿو پساهه سين پسان پرين، محبوب کي انهي پساهه سان ڏسان پيو. ساهه سين سڃاڻان، ساهه سان ان کي سڃاتو اٿم. اهي ئي ٻه ٽاڻا، اهي ئي ٻه حيلا آهن، ٻه طريقا آهن، اچي رهيا روح ۾ منهنجي اندر ۾ اهي ئي آهن ٻه طريقا. تعظيم مان ترڪ ٿيا، واجهاڻا ويا، وڃي تت پيا، جت نهايت ناهي ڪا. تعظيم مان ترڪ ٿيا، هاڻي عزت وڏائيء مان هي ترڪ ٿي ويا آهن، الڳ ٿي ويا آهن، واجهاڻا ويا، هاڻي واجهاڻا ماڻهن جي واجهائڻ کان پري ٿي ويا آهن. معنيٰ بس ڪري ڇڏيون ماڻهن سان اهي تعلق پنهنجا، وڃي جت پيا جت نهايت ناهي ڪا، اتي وڃي رسيا آهن جتي ڪا انتها ناهي ڪا ان جي حد ناهي. سوئي اوڇڻ انگڙين، سوئي کاڄ سندون، ڪفر ۽ اسلام کان پري پير پيون، اتي آهي رون جتي آهي نه ناهي ڪا. سوئي اوڇڻ انگڙين. اهو ئي انهن جو ڪپڙو آهي جيڪو انهن جي عضون تي آهي، سو ئي کاڄ سندون، اهو ئي سادو ڪپڙو، سو ئي سادو کاڌو. يا ائين آهي ته اوچڻو آهي يا ناهي، کاڌو آهي يا ناهي. ڪفر ۽ اسلام کان پري پيون پيون، پير پري پير پيون، ڪفر ۽ اسلام کان. نه ڪو ڪفر ۽ نه ڪو اسلام، انهن ٻنهي شين کان پري آهن. اتي آهي رون، جتي آهي نه ناهي ڪا. اتي انهن وڃي پنهنجي جاء ٺاهي آهي، جتي آهي بود، نه ناهي ڪا نابود. سائين سونهائي سڀ ڪا، ڪا مون مجهائي. طلب ۽ تحصيل ئي اوريان ئي آهي. مان تن چت لاء، جت آهي نه ناهي ڪا. سائين سونهائي سڀ ڪو، سڀ ڪو سڌي ڳالهه ٻڌائي ٿو، ڪا مون مجهائي. ڪو مون کي منجهائڻ واري ڳالهه ٻڌائي. طلب ۽ تحصيل هڪڙي خواهش آهي، ٻي تحصيل ان جي حاصلات آهي. اي اوريان ئي آهي. اهو اهي ڳالهيون اوريء جون آهن. ويجهيون آهن. مان تن تت لاء جتي آهي نه ناهي ڪا. منهنجي دل کي اتي وٺي هلي جتي آهي نه ناهي ڪا. جتي بود به آهي ته نابود به آهي. جتي آهي نه ناهي ڪا. اهو خاڪيء جو خيال. جانب جو جمال پسڻا ئي پري ٿيو. جتي آهي نه ناهي ڪا. جتي بود به آهي نابود به آهي، اهو خاڪيء جو خيال، اهو ان بندي جو گمان آهي. جانب جو جمال، محبوب جو حسن، پسڻا ئي پري ٿيو، ڏسڻ کان پري آهي، ناممڪن آهي. جتي آهي نه ناهي ڪا، اهو خاڪ خيال خاڪي، پرين جي پاڪي، پسڻا پري ٿي. جتي آهي نه ناهي ڪا، جتي بود به آهي نابود به آهي، اهو خيال خاڪي، اهو ان مٽيء جي ماڻهوء جو خيال آهي. پرين جي پاڪي، محبوب جو حسن، پاڪائي، حمد، پسڻا ئي پري ٿيا. اهي ڏسڻ کان پري جون ڳالهيون آهن. نظر نزديڪ ڪون، آئون سهي نه سگهان ساعت سينء. پسڻ پري ٿيو نه، آئون نالي ڳيڙي نجهران. نظر نزديڪ ڪون، هن جو ديدار ويجهو آهي. آئون سهي نه سگهان ساعت ڙي. آئون هڪڙي گهڙي پل ڪلا به هن کي برداشت سهي نه سگهندس. پسڻ پري ٿيو نه، هن جو ڏسڻ پري آهي. آئون نالي ڳيڙي نجهران. آئون ته هن جو رڳو نالو وٺيو پئي ڳران. نيڻي نظر نينهن، جڙ جتي جوڙجن. ساهه انهين تان صدقي اندر سين عضون. لاهي تن لطيف چئي، انگ پڻ آڇجن. قلب قرباني ڪريان، مٿان دل دوستن. هينئين ۽ اکين، ڦاهي کاڌي پرينء لئه. نيڻي نظر نينهن، اکين ۾ نور نينهن عشق، جڙ جتي جوڙجن، محبت جون ميخون اتي لڳائجن. ساهه انهين تان صدقي، پنهنجو ساهه انهن تان قربان ڪري ڇڏجي، اندر سين عضون ۽ عضون سان پنهنجو اندر سوڌو انهن تان قربان ڪجي. لاهي تن لطيف چئي، انگ پڻ آڇجن. لطيف سائين ٿو چئي ته ان محبوب کي پنهنجا عضوا وڍي انهن کي پيش ڪجن. قلب قرباني ڪريان، دل پنهنجي قربان ڪريان، مٿان دل دوستن يا دل پنهنجي دوستن تان قربان ڪريان. هينئين ۽ اکين، منهنجي دل ۽ اکين، ڦاهي کاڌي پرينء لاء، منهنجي محبوب جي لاء انهن ڦاهي کاڌي آهي معنيٰ مري ويا آهن. مورک مام نه ٻجهڻا، آڪا جيها اڪ، پڪا جي نه سپڪ، مڪر ميڙو تن سين. مورک مام نه ٻجهڻا، اي نادان، اهو راز سمجهي ڪونه سگهندا، آڪا جيها اڪ، اي ڪچا ٽاڪوڙ اڪ وانگر، پڪا جي نه سپڪ، جيڪي پچي پختا نه ٿيا آهن، مڪر ميڙو تن سين، انهن سان ملاقات نه ڪر. جان تن ڪيو ئي نه تيئن، سوئي ريائين سنهڙو، پرين پائيندا ڪيئن توکي اکڙين ۾. جان تن ڪيو ئي نه تيئن، تو پنهنجي تن کي، پنهنجي جسم کي ائين ڪيو ئي ڪونهي، سوئي ريائين سنهڙو، توکي سوئي ري کان به سنهڙو ڪرڻ کپندو هو. پرين پائيندا ڪيئن توکي اکڙين ۾، توکي محبوب پنهنجي اکين ۾ ڪيئن پائيندا. هاڻ مقصد اهو آهي ته سوئي ري کان سنهڙي مان مراد اهو آهي ته تون پنهنجو پاڻ کي اهڙو لائق بناء جو محبوب توکي پنهنجي اکين ۾ جاء ڏين. وائي، الله سائين سائين، پونئان پرينيون م پاهين، وڏي آسر آهين اسائين. الله سائين سائين، اي الله سائين، پونئان پرينيون م پاهين، محبوبن کان پوئتي نه وڃان، وڏي آسر آهين اسائين، اسان جو وڏو آسرو آهين. جتي ديرو دوست جو، سا ڪيئن ڀونء اگهائين، جتي محبوب جو ديرو آهي، آستانو آهي، انهي زمين کي ڪيئن پري چئبو. ڀنڀيون ڀري آيون، هي اکيون جيڪي تي ڦري آيون، آيل مون اتان ئي، اي منهنجي ماء اتي ئي ٿي آيون آهن. قلم جن جي هٿ ۾، سي سيڻ سٻاجها سائين، جن جي هٿ ۾ منهنجي تقدير جو قلم آهي، اهي مالڪ مهربان آهن. بنديء جي بازار ۾، شال م لکن لائين، هن بندي جي ان بازار ۾، ان جي سودي واپار ۾ يا ان جي جيڪو ڪتاب آهي، شال م لکن لائين، ڪا مداحي يا ڪا برائي، گناهه نه لکن، والله اعلم.